کہ مفتی صاحب، عموماً نن خنینہ کرے 9 یا 10 محرم الحرام نا دے آ کہ نن روچہ تورینہ، تو دانا بارو اٹ کرے گڑاس ننا ہروک بروک خنوک آتے پارے۔ الحمد لله حمدا حامدا، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ رب کریم لاریب انگا کتاب اٹ فرمائفک کہ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون، کہ دا نازل مس شہداء تیکن ہرا کہ شہید مسر رب ذوالجلال نا کسر اٹ، بے شک۔ دین اسلام کن قربانی تسر۔ ہرا بندغ قربانی تس اسلام کن، اسلام اودے تنیا الیتو۔ اسلام ہمودے بلند کرے کہ آخر اینو دا مجلس اٹی شہداء تے یاد کننگ۔ بے شک، بے شک۔ انت اسے کن؟ دین اسلام کن تینا تن من ءِ قربان کرے۔ بے شک۔ اگر امام حسین کربلا غا ہنپروسس تو ننے اسلام دن صحیح نظر بتوکا، ننے ملتوکا۔ دا امام حسین نا قربانی کن دین اسلام اینو سر بلند ءِ۔ بے شک۔ یزید خواہسکا کہ اسلام ءِ ختم کیو، مگر امام حسین تینے مون آ کشا، پائے ای دا دو ءِ ہمو بندغ ءِ تفرہ ہرا کہ زانی و شرابی سے۔ ای اونا تینا دو ءِ اونا دوٹی اسل تفرہ، بیعت کپرہ۔ امام حسین ہمو وخت ننے غیرت و ایمانی نا درس ءِ تس کہ ہرا ٹائم ظالم نا مون آ برے، اوتون ظلم و انتہا کینے تون تو اونا مون آ تینا کاٹم ءِ شیف کروئی اف۔ بے شک، بالکل۔ ہمو ٹائم ہم تینا کاٹم ءِ دن سینہ ءِ تینا سیدھا کر، پا ستمگر ادھر آ، ہنر آزما، تو تیر آزما، ہم جگر آزما۔ ہائے ہائے، سبحان اللہ۔ کہ نی ظلم و ستم کر، نن دا قربانی ءِ ایتنہ، انت اسے کن؟ دین اسلام کن۔ سبحان اللہ۔ اور داٹی 9، 10 نا روچہ، روچہ نا۔ نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم مکہ غان مدینہ شریف آ ہناکہ، ہجرت کرے ہناکہ، تو ہنا عیسائی اور یہودی تے ہرا کہ 10 ئنا روچہ ءِ تخنگو۔ حضور صلی اللہ علیہ وسلم ارفے اوتان کہ نم 10 محرم الحرام نا روچہ ءِ انت اسے کن تخنگرے؟ اے پائے حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام ءِ فرعون آن دا دے آ نجات ملانے، اور فرعون دا دے آ 10 محرم آ غرق مسک، تو ہندا خوشی ٹی نن روچہ تخنہ۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام تو زیادہ ننے آن خڑک ءِ، داتان زیادہ ننے آن خڑک ءِ۔ تو انت نن روچہ تخپن دادے آ؟ تو سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمائفے، مشابہت بریک کہ اگر 10 محرم الحرام آ روچہ تخان تو بہتر طریقہ دادے کہ 9، 10 ارٹ۔ ارٹ کین تا، 9، 10 ءِ یا 10 و 11 ءِ۔ ہندا ہڑتوم آتے اوار کین تو فضیلت زیادہ ءِ۔ اگر اسٹ ءِ کرین ہم مشابہت تون اوار مریک تو داڑکن ارا روچہ ضروری ءِ۔ بھاز منت وار، بھاز جوان، خوبصورت کائنے مولانا عطاء اللہ صاحب ءِ نیمگا۔ مولانا عطاء اللہ صاحب چونکہ ذکر بوگا ماہ محرم ءِ بابت اور چیشی ابید کستیں، چونکہ ای ماہ تا کستیں کربلا واقعہ ہم بوت، نواسہ رسول حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہادت بو۔ تو ای کربلا واقعہ ہے مختصراً کہ ای حق و صداقت ہے، یعنی حق و باطل۔